two, three things you did and one. السلام عليكم أبناء التلاميذ السنة السادسة من التعليم الابتدائي. الدرس ديالنا اليوم غادي يكون ليكتور ديكسيو باج 38 و 39. ليكتور ديكسيون قراءة شعرية. العنوان ديال القصيدة هو dire un poème de façon expressive، يعني قراءة قصيدة بطريقة معبرة. la liberté، الحرية. sur mes cahiers d'écolier، يعني في دفاتري المدرسية. sur mon pupitre et les arbres، فوق طاولة المدرسة والأشجار. sur le sable et la neige، فوق الرمال والثلوج. j'écris ton nom، يعني j'écris ton nom كنقصدو بها la liberté، يعني هو الكاتب تيقصد بلا ليبرتي غادي يكتبها في الدفاتر ديال المدرسة، في الطاولة، في الاشجار، في الرمال، فوق الثلوج. j'écris ton nom اللي هي لا ليبرتي. sur toutes les pages lues، يعني في جميع الأوراق المقروءة، جميع الأوراق، الصفحات بالأحرى، عفوا أبناء التلاميذ، في جميع الصفحات المقروءة. sur toutes les pages blanches، في جميع الصفحات البيضاء. pierre sans papier au cendre، يعني المقصود هنايا بغى يقول فوق الحجر بيير، فوق يعني في الدم، في الأوراق، في الرماد. صندغ هي الرماد، يعني فوق الحجر، فوق الدم، فوق الأوراق، وفوق الرماد. j'écris ton nom la liberté. sur les images dorées، يعني في الصور اللي كتلمع. دوغي هي العكس ديال الفضية، الذهبية. sur les armes des guerriers، يعني فوق أسلحة المحاربين. les armes أسلحة ديال المحاربين. sur la couronne des rois، sur la couronne des rois هي كنقصدو بها فوق تاج الملوك. j'écris ton nom، فهم؟ يعني المقصود دائما لا ليبرتي. sur la jungle et le désert، sur la jungle et le désert. la jungle هنا كيقصد بها الكاتب الغابة المتوحشة. les déserts هي الصحراء، يعني فوق sur la jungle et les déserts. sur les nets et les genêts، sur les nets et les genêts يعني فوق الأعشاش، يعني داك لي نيد هما العش، هنا كيقصد بها الجمع لي نيد. sur les genêts فوق الأعشاش وفوق الأشجار القصيرة. لي جيني هي ديك الأشجار القصيرة. sur les camps de mon enfance، يعني هنا قصد بها فوق ذكريات الطفولة. j'écris ton nom، يعني هنا هو نفس الشيء دار ثلاثة ديال sur la jungle et les déserts، sur les nets، sur les genêts، sur les camps de mon enfance. j'écris ton nom. مفهوم؟ هنا هي كاينه بعض الشروحات هنايا ديال بعض الكلمات. بيبيتر هي الموبل، طابل دو ليكولي يعني طاولة المدرسة. دوري سيريتيسي لاغير، المحارب. جيني كتاب أفلور جون، هي كنقصدو بها لو غيس دو ماتيير برويلي، يعني الرماد. المقصود به هنا الرماد اللي كتخلفوا العافية أبناء التلاميذ. جونغل هي فوري تري دانس، يعني غابة متوحشة. لي كون إيسي هي لي سوفونير دان انفونس. مفهوم؟
يلا غادي نحاولوا نكملوها، هي مازال عندنا هنايا. sur les merveilles des nuits. sur les merveilles des nuits هي فوق عجائب الليالي. فهمتوا؟ sur le pain blanc des journées. فوق الخبز الأبيض اليومي. sur les saisons fiancées. sur les saisons fiancées هي زعما فوق الفصول المتتالية. j'écris ton nom, la liberté. et par le pouvoir d'un mot. par le pouvoir d'un mot يعني فوق الكلمة القوية. je recommence ma vie. أعيد حياتي يعني أبتدئ مرة أخرى حياتي. je suis né شو pour te connaître يعني أنا تزت باش نعرفك. pour le nommer باش نسميك. liberté يعني هذه هي النهاية. et par le pouvoir d'un mot je recommence ma vie. je suis né pour te connaître pour te nommer la liberté. مفهوم أبناء التلاميذ؟ المهم هنايا القصيدة ها هي كملناها، غادي نحاولوا نقراوها مرة أخرى يعني بدون شرح. sur mes cahiers d'écolier, sur mon pupitre et les arbres, sur le sable, sur la neige, j'écris ton nom. sur toutes les pages lues, sur toutes les pages blanches, pierre sans papier au centre, j'écris ton nom. sur l'image dorée, sur les armes de guerrier, sur la couronne de roi, j'écris ton nom. sur la jungle et le désert, sur les nez et les genêts, sur les contes de mon enfance, j'écris ton nom. هنا في هذا الشطر الأخير sur les merveilles, sur les merveilles des nuits, sur le pain blanc des journées, sur les saisons fiancées, j'écris ton nom. et par le pouvoir d'un mot je recommence ma vie. je suis né pour te connaître, pour te nommer la liberté. مفهوم أبناء التلاميذ؟ حنا غادي نحاولوا هنايا نجاوبوا بسرعة على هاد الأسئلة، هاد لي كيستيون هنايا اللي كاينين. je découvre le poème. observe l'image que représente-t-elle. يعني غادي نلاحظوا هذه الصورة اللي أمامنا وغادي نشوفوها شنو كنقصدوا بها. الصورة هذه اللي قدامنا elle représente un enfant qui a un tampon où écrit la liberté. كان عنده واحد لو طومبو اللي مكتوبة فيه la liberté. quel est le titre du poème? le titre du poème c'est le poème s'intitule la liberté يعني راه la liberté. quel est l'auteur? l'auteur هو داك الكاتب ديال هاد البويم. l'auteur راه كيكون في التحت ديال القصيدة بول إليارد. de quel recueil ce poème est-il extrait? من أين مأخوذة هذه القصيدة؟ de quel recueil ce poème est-il extrait? il est extrait de poésie de vérité. هي راهي لتحت كنلقاوها راهي de poésie de vérité. Paul Éluard. مفهوم؟ هنايا راه جاوبنا على 4 ديال الأسئلة. مازال لينا لا كيستيون نيميرو 5. de combien de strophes ce poème est-il formé؟ يعني هاد القصيدة هادي بشحال من الفقرة، ماشي فقرة كنقصدو بها دوك الأبيات مثلا 4 ولا 5. هذاك هو الستروف. شحال من ستروف سو بويم ايتيل فورمي متكونة. مفهوم؟ هنا غادي نحسبوهم مع بعضياتنا. إلينا 6. مفهوم أبناء التلاميذ؟ لا كيستيون نيميرو 7. de quoi parle le poète? le poète parle de la liberté, bien sûr. que veut-il faire avec le mot
Que veut-elle faire avec le mot quel mot؟ عفوا أبناء التلاميذ، أبناء التلاميذ على هذا الانقطاع. المهم نحاولوا نكملوا، وقفنا في لا كيستيون نيميرو 7. Que veut-elle faire avec le mot liberté? Le mot liberté, il veut que tout ce qui existe dans de le monde soit libre. المهم أبناء التلاميذ كنتمنى باش تكونوا فهمتوا الدرس وفهمتوا بالأحرى هذه القصيدة. يعني حاولوا تعاودوا الفيديو مرة وجوج وثلاثة كيف ما العادة باش تمكنوا من الفهم ديال هاد القصيدة، يعني فهم جيد، وتقدروا تجاوبوا على لي كيستيون دو كومبريهنسيون. والباقي ديالها الباقي ديال لي كيستيون اللي هي في لاباج 39 راهي سهله بزاف. الا فهمتوا القصيده غادي تقدروا تنجزوا جميع التمارين اللي كاينين هنايا، ما بقاوش بزاف، يعني راهما بساط بزاف، يعني ماشي صعاب. والسلام عليكم أبناء التلاميذ، وإلى اللقاء في فيديو جديد مع درس جديد إن شاء الله.